الدولمة العراقية. اللحظة المنتظره. والله رح اعملها على طريقته، لاني بما انه هو عراقي فانا رح اعمل المكونات هو رح يقول لي عليها. يلا. لمسات. يلا. بس لحظة قبل ما نبلش، مو بسرعه. المتابعين كثير عم بيشكوا منك انه انت كثير عم بتسرع بالمكونات، ما عم بيفهموا شيء من الطبخه. اعطيني الشحمه. اخ. قول لهم هاي. التوبة. آسف. قول لهم اسف، ما وقف، اسف ما بعيدها. اسف، لا لا لا، اوقفي، ما اقدر اقولها وحدها، الا اقول نكتة بعدين اقول اسف بعد ما اعيد. يلا قول نكتة. شو؟ زيت مال دراجة. اسف بعد ما اعيد. اكيد. شنو عمي انت؟ اخذت الواس، اخذ الواس. I love you. وردة، امين. عندي رز قصير. ثوم وبصل مثروم. توم وبصل. طماطم مثرومة. الا تنزلها، الا تنزل الباقي، الا تنزل الباقي. باذنجان وقرع. قلب الباذنجان وقلب الكوسه. والمعدنوس اويلي. بقدونس. نزل، ماكو، لازم شو بس شوف شوف، لازم شوية لحم مثروم، معجون اسنان خاشوقتين، هذا الثاني، بهار مشكل، فلفل اسود، شوية سبحها زيت. هسه من صدق سبحها دبس رمان. والملح. جدر يمام مثقفين، شوية زيت. ونزل اللحم. عمي. ومنشلوطه. نعم، اسمع اسمع صوت، اسمع اسمع صوت، اسمع. حطيناها على النار وما تنسوا التقلة. نعم. نعمل الصوص. عندي معلقة دبس بندورة وبنزل عليها شوية ملح. والدبس رمان. والدبس رمان، الليمون يعني. نعم. ليمون دوزي. الله، نزل المي. هلا بنزل الصوص، بسم الله. اويلي باع، وشوية خلي زيت. شوي، لاني حطينا لها زيت اللحم. وبس غلت بتوطوها ساعتين على الواطي. سخنة. يا عيني يا عيني يا المباوع. عيني. خل شوف، خل شوف. انا ما باكل لحم. العنب شوفوا لي دايب دايب. فول. مفولة. فول.